چيائين به سائين هتي بيهان ٿو ٻاهر ڪندر هوٽل وٽ، ظاهر ئي نه ٿيو. ڪنهن کان پڇان هاڻي الائي گهر هن جو الائي ڪاٿي آهي. هن موٽر سائيڪل واري همراهه کان پڇان ڪيا. ماري ڇڏيائين نه ٽيم ئي اسان جو آيو. هلو استاد ڇا حال آ؟ خبر آ. ها؟ خبر آ. ڪنهن جي خبر آ؟ خبر آ. اڇا خبر آ. اوئي ٻڌو اهو عبدالله ميراڻي جو گهر ڪاٿي آ؟ هتي پاڻ آهي ئي نه لا. خبر آ. خبر اٿئي ته ٻڌاء نه ڪاٿي آ اهو گهر هن جو؟ خبر آ. اڙي ها ته مان به چوان ٿو خبر ته آهي توکي ڏس نه مانکي ڏس نه مانکي خبر نه آهي گهر ڪاٿي اٿس. خبر آ. اڙي پاڻ بٽيا توکي ته خبر آ مانکي خبر نه آهي گهر ڪاٿي اٿس ڏس. خبر آ. خبر آ ته پوء ٻڌاء نه موت پوء آ پاڻ ڪاٿي هوندو پاڻ. خبر آ. خبر آ. چٽي ماڻهو بازار تي اڙي ادا خبر توکي آ مان چيو مانکي خبر نه آهي مانکي ٻڌاء ته منهنجو گهر ڪاٿي آ. خبر آ. اڙي گولي لڳا مانکي خبر نه آهي نه ڪم آ ان ۾ ضرور خبر آ خبر آ بس. خبر آ. وري خبر آ ڇا جي خبر ٿي مان چور آ ڌاڙيل آ ڇا جي خبر ٿي. خبر آ. وري به خبر آ ڇا جي خبر ٿي پوليس جي. خبر آ. شڪارپور جي. خبر آ. هوٽل جي. خبر آ. اڙي ڌوڙ پيا سڀ شيء جي خبر ٿي پوء هن جي گهر جي خبر هوندي ته ٻڌاء نه ڪاٿي آ گهر. خبر آ. وري به خبر آ. ٻار پيا مون کي خبر نه آهي مان کي ڏس ته ڪاٿي آ ان جو گهر. خبر آ. توکي خبر آ نه مان کي خبر نه آهي. خبر آ. وري به خبر آ. وري آ يار هڪڙي ئي رٽ رات جو ويٺو آ بس خبر آ نه ته ڪري به نٿو نه. اڙي ادا منهنجا سهڻا مٺڙا هيڏي ڏس توکي خبر آ مان کي خبر نه آهي ٻڌاء ته علي عبدالله ميراڻي جو گهر ڪهڙو آ. خبر آ. اڙي پاڻ پٽا توکي خبر آ مان کي خبر نه آهي نه گهر ڪاٿي ڏسي. خبر آ. مان کي خبر نه آهي توکي خبر آ نه مان کي خبر خبر آ خبر آ خبر آ وري پڇان ٿو عبدالله جو گهر ڪاٿي آ خبر آ خبر اڙي خبر نه ڏس نه مان کي. خبر آ. اڙي خبر آ نه به نٿو ڪري وري خبر آ. خبر آ. چري وان ڇا دماغ خراب ٿي ويا. خبر آ. نشو ڪندو آ. خبر آ. گهر مان ڪڍي ڇڏيندو آهين. خبر آ. سڄو ڏينهن هتي هوندو آ. خبر آ. جيڪو ڳالهه آهي سڀني کي ائين چوندو آ. خبر آ. ڌوڙ منهن پئي ٿي. خبر آ. ڇا ئي پئي ٿي. خبر آ. چريا ماڻهو ٻئي ڪنهن کان پڇان هن سان دماغ مانکي به خبر آ هيئن چٻو هڻبو آ هيئن چٻو هڻبو آ خبر آ توکي خبر آ. خبر آ. ٻاهر پوء ٻاهر پئي ته خدا جي جيڪا ڳالهه پڇان ٿو خبر آ خبر آ وري پڇان ٿو رسي به نٿو ڇڙو خبر آ خبر آ چنڊ ماڻهو ويو ڪاڏي ويو. خبر آ. اڙي خبر اٿي وري وري نڀاڳو ماڻهو خبر آ ڇڙو خبر آ هڪڙي ڳالهه ٿو ڪري خبر آ پاڻ پر جنس کي ٻئي کي ڏسان وڃي ته مان کي به چريو ڪندو. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي ويڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائيب ڪيو ۽ اسان جي ويڊيو کي ڪمينٽ ۽ لائيڪ ضرور ڪيو مهرباني.